هزبي أب تعنو مداي أسرع وزلو نقحت مدبات كتابة بسرعة أبجيزي إنه هو هب درخت زفتر كوين اللوم شفنا خطابة بدرجة هجر لعديتيس عم يتويت متحدما نايزوت إيتيوم غازيني هبتم فرزقين زملكة أكل ميستر عنا الزراري بزدالوت أبزاب ليدا تغلى مريم كتقربان أب إيرترا شفنا كتابة بحافشة أب زوان زي لعلي 95 مئتاويت بتيحو كمزلو أمين نسرت عنا حلافي أحد مدبات كتابة أتو تدروس يحرقو قليتو نيرينا بزهابو حبريتا أتو تدروس علامة كتابة زيكاتات بحافشة أديتاتن هتقناتن دما بفلاي نستفلالي حمامات نيمكل خال عقمم نمحيال كمزخونة بمتقاس من نسرت عنا زاقيت لعلي 11 عينة كتابة بسرعة يهب كمزلو أب كربا متقادما 3 عينتات كتابة نمتتتاو مدب سريعو ينطف مهلاو حبيروم شفنا كتابات حجي كلهم تمزوها وزلوا كتابات بسرعة مدبات تستحت 95 كاميتي زاد على 99 كاميتي زي احنا اوفيشال استيميت لنا نقطه زي كونستي نعلن المشاريع تون بحد اندبندنت مونيتورينج جروب كاب دغز مصصواتون فيريفاي غرامه بستفالي مصنعتهم ترغاغيص يو غلبات احنا تي اغانينا نقربوا ايندلن 100 كاميتي 99 كاميتي انتلناسي نتسرحنا هون على حدا غزي خزحت لنا سل زقل اتي مينيمم ግን 95 كاميتي ملء كتاب زوصلوا ملء كتاب زوصلوا شفان علينا مالتي حدا عينت كتابت كساب لعلي 4 حمامات ناي مكلخال بقعت كم زلو زبره اتو تيدروس بزمن طر ذكر انكلو هصانات من لعلي 4 حمامات ناي مكلخال اقمي امعبيلهم كم زعبيو يجبر كم زلو ابريهم نفس وكف عينت كتابة تأويجو عب تكبر نخوئل أسقانت نيت حمام زد البوات عيتاتن سفيح مدلواتن بمنطر عقم هجر كمون كتسألنت نيت مرب زعمسلو روحيتات كم زقمقم زرد أتو تيدروس منقست إيرترا نزخلو عب قمتاتيو نمدبات كتابة كاب قدام النتات نيت عنا مدباتو جيرو كتسألي حدث عينتات كتابة أمت تتاو كم زركب قليتهم حدا كتابة كتتأتوهم كلها هجن نحد محمام تراي كالخيل كايكون كنتتو مالتي عصرت حد عن كتابة أبي إثرات يوم اللون تلناسي على 3 و 4 عصفي نايزون كتابة سياتم حمامات تخلق لنا لنا إنها نزار نقدنا مالتي نعمل تابع قربها جزء أب كتشحن 15 نموكوكال كونجيجيت باكسين تبايلو صوع حدش باكسينات آتينا إذا حد عن باكسين زي اللي حمش تشديش تزغونو حمامات بحسب كلاقل نعمل متكاس رخص شفان حنقول زمت بكتيريا زي كتابتنا نوزلنا زكالا خلي مالتي كومون ندري سامب نمونيا لنصوعون بس كتابتي نكلا خلو بتوساقي رخص على واي سرعه تنفاس افينچا غورورو كومون ما اكلا اذني زمت رخص زمت بكتيرياون زكالا خل زعنت بكتيريا بتوساون زي ممرز نايدم سيبتسيميا لنصوعون بزي ميكوكال بكتيريا تبال زمصيو زياتهم توم ازيون قلنات حمامات ترغاغا مخا زرايو على حصانات امبر قال توساهون رخصنا عصم خمس خلي بكتيريا زي رخصنا ملغبتات كمص يخيليو حجي اذا حدا حالت باكسين زي حدا قلعه خوز دخلو زي نحنت سبيسيفيك زغنت حمام نكلاخلو لنا كن حسيلنا بزحات حمامات نكلاخل علينا مالت هزبي ابتعناو مرياس ريت وزلو نقحت مدبات كتابت بسرعن اب غزيو نخوهاب درخيت تفطر كم زخونه بمغلاص دما نتو مدبات بغبو كم زكتاتلومن زخونه مدنوغات نخيلو قلطف حبريت امهاب كم تسرحن ارديوم اريترا ازخونه خالتات كتابت زي باصحو بوتا يلن تصبو ነገር ቃኒ ቲ መረዳእታን ተቀባልነትን ናይ كتابت اب ህዝብና አዝዩ ልዕልዩ እዞም ከም ሓደ ዓቢ ጽጋይ ዝቁጸር لومي ترافدو كتكتبو ملكا خير كاسي تحري بتسرع مدب ولا بأوتريش ملكع كتابة انتدا دونجيوهم دي مصورون كوينو محدار كيدوم يطرعو يمتمزل هجي كتابة هاي مصرنا له كتابة دونجيونا انت خوينا نقول عطنا دي كتبو لازم زي تمردعتنا يتهزبي لعلم هلاوي وزرداكا زي مدرنا في عدتات تقول حزر بدهم مدبات كتابة يزبالة أتو تدرس مياوين حكمنا يخونو بدرجاكم تمريتهم أم مدبات كتابة زواسو زيقاتات نزر إيوة وفاينت بممقاس هزبي سليدا مدبات كتابة بسرع نخسلاسل كم وترو نقح تساتفو كعزيز أويعهم
أب أهجراو ودر فنقل تشالنجن ما سوا شركتن تسميدن زانية 10 هجران قانتاتن كلباتن صباح قدماي مدرخ زور إيرترا كلتشان 10 شوعتن كسلاسلين زي حمش مدرخات زتقال الودر كساب 20 كلتن ميازيك أتصل ملوت حسو إرمياس جبرالول بملكة زبزاب كأربايم زور إيرترا كلتشان 10 شوعتن زور محزنتن بقعتن بزبل تيما صباح صولس 10 شمونت ميازيا كابد واربانا بكرن 227.7 كيلومتر بزشفن مدرخ كفلميو እዚ በአህጉራዊ ማህበር ቀድም ምሽለታ ማለት UCI ናይ 2.2 ደረጃ ማዕቀን ዘለዎ አህጉራዊ ውድድር 5 መድረኻት ዘጠቃልል እዩ ኣብዚ ናይ ሎም ዓመት ክሳብ ሕጂ ክልተ ውድድራት አካይድና ኣለና ፍንቅል ቻሌንጅን ማሳዋ ሰርኪትን ዙር ኤርትራ 2017 ኣብ ጽባሕ ክጅምሪ ማለት እዩ ስለዚ ሓይሊ ናይ ዙር ኤርትራ ካብ ካልኦት ውድድራት እንተዳ ክጥምት ኮንካ ምስ ካልኦት ናይ አፍሪካ ናይ ዙር ውድድራት ምናልባት ኣብ ዙር ሩዋንዳ እዩ ዝበዝሐ ዓቀበታት እንተቀዳድምትና ዘጓንፎም ድሕሪ ዙር ሩዋንዳ ግን ዝበዝሐ ዓቀበታት ኣለዎ ተባሂሉ ዝግለጽ እዚ ዙር ኤርትራ እዩ ዙር ኤርትራ ናይ ባሕቂ ንኹልቲ ዝበጽሖ ከባቢታት ኣብ ግምት እንተዳእቲኻ ኣብ ነፍስ ወከፍ መድረኽ በብዝሒ ዓቀበታት ኣሎ ንኣብነት ኣብ ናይ ሎም ዓመት ዙር ተቀዳድምቲ ንመንጉዳ ክዲብዎም ንጥንቁል ሓስውን ክዲብዎም ካብ መንገዲ ባጻ አስመራውን ክዲብዎም ስለዚ እዚ ሰለስተ ተረርቲ ዓቀበታት አካል ዙር ኤርትራ ስለዝኾነ ናይ ባሕቂ ኣዝዩ ሓያል ዙር ኤርትራ ክህሉ ገምጋማት ኣሎ ካብዚ ክሳብ 22 ሚያዝያ ዝቕጽልን ዓቀብ ቁልቁልን ጎላጉልን ዝሽፍነን ውድድር ካብ ሃገራን ጋንታታት ኤርትራ ሩዋንዳ ሱዳን ኬንያን ሪፐብሊክ ደቡብ አፍሪካን ካብ ክለባት ድማ ኤሪቴል ሰምበል አስቤኮ ባይክ ኤድ አሞረቪታን ግሎባል ሳይክሊንግ ክሳተፈን ናይዘን ጋንታት እዚኣተን ሓይሊ ኣብ ዝሓለፈ ናይ ፈንቅል ቻሌንጅን ናይ ማሳዋ ሰርኪትን ውድድር ብልክዕ ተዓዚምና ስለዘለና ዙር ኤርትራ 2017 ክኸብድ እዩ ዝብል ገምጋም ይዘሎ ኣብ ኤርትራ ምናልባት ብፍላይ ውድድር ካብ ዝካየደሉ እቲ ዝዓበየ ዓቀበት ተባሂሉ ዝግለጽ ጥንቁል ሓስ እዩ ናይ ጥንቁል ሓስ ኣብ ኤርትራ ታዝኸበለት ዓቀበት ኣብ ደረጃ ቅድም ብሽክለታ ክትሪኣ ከለኻ ተቀዳድምትና ክሳብ ሕጂ ፈቲኖማ ካብ ዘለው 6.74 ሚእታዊት እዩ ትሪ ናይታ ዓቀበት ማለት እዩ ስለዚ ኣብዚ ተረርቲ ዓቀበታት እዚ ዝህሉ ተወዳዳርነት ናይ ሃገራውያን ጋንታታትን ክለባትን ናይ ባሕቂ ናይ ሎም ዓመት ዙር ኤርትራ ከማሙቕን ክሕይልን ከህብትምን ተስፋ ጌርና ኣለና ሓያል ውድድር ክንርኢ ድማ ተስፋ ንገብር ሰንበት 23 ሚያዝያ ድማ ኣብ ጎድናታት አስመራ ዝካየድን በአህጉራዊ ማህበር ቅድም ምሽለታ ናይ 1.2 ደረጃ ማዕቀን ዘለውን ውድድር ተሰሪዑ ኣሎ ከም ኣካል ናይ ኤርትራ ተእንግዶ ዘላ አህጉራዊ ውድድር በ16 ሚያዝያ ኣብ ሰዓታት ቅድመ ቀትሪ ኣብ ዝተኻየደ ናይ 221.2 ኪሎሜትር ሸፈነ ማሳዋ ቸርኪቶ ኣባላት ሃገራዊት ጋንታ ኤርትራ ሳይሞን ሙሴ ቀዳማይ ሜሮን አብርሃም ድማ ሳልሳይ ከም ዝወፁ ይፍለጥ ب15 ሚያዝያ ካብ ፎሮ ናብ ጊንዳ ኣብ ዝተኻየደ ናይ 110 ኪሎሜትር ሸፈነ አህጉራዊ ውድድር ፈንቅል ቻሌንጅ ድማ ኢጣልያዊ ተቀዳዳማይ ክለብ አሞረቪታ ፔር ፓውሎ ከም ተዓወተ ይዝከር ኣብ ዓሰብ ተምሃሮ ኣብ ሕጊ ዘለዎ ማፍልጦ ብምዕባይ ኣብ ምክልኻል ገበን ተርኦም ንምዕዛዝ ዝሕግዝ ኣስተምህሮ ተዋሂቦም ኣብ ቀዳማይ መደበር ፖሊስ ዓሰብ ሓላፊ መርመራ ገበንን ዓብዱ ኢብራሂም ንገበንን ዛዕቤናቱና መልኪቱ ሰፊሕ መብርህ ድሕር መሃብ ገበን ብሕጊ ባህልን እምነትን ውጉዝ ምዃኑ ጠቂሱ ሕጊ ዘይምፍላጥ ካብ ተሓታትነት ስለዘየድሕን ተምሃሮ ብግቡእ ክፈልጥዎን ከተግብርዎን ፀዊዑ ተምሃሮ ኣብ ዕለታዊ ንጥፈታቶም ሕጊ ብሓፈሻ ሕጊ ትራፊክ ድማ ብፍላይ ከኽብሩ ብምዝኻር ድማ ምስ ፖሊስ ዘለዎም ዝምድና ብምሕያል ኣብ ምቅላዕ ገበንን ገበንኛታትን ተርኦም ክዕዝዙ ተላብዮም ተሳተፍቲ በወገኖም አስተምሮታት ቀጻልነት ክህልዎ ናይ ጎደና መብራህቲ ዘይብሎም ቦታታት ድማ ንሓደጋን ገበንን ዘቃልዑ ስለዝኾኑ መብራህቲ ክግበረሎም ተማጽኖም ሰላም ከመይ ጸኒሕኩም ንሎሚ ሶኒ 17 ሚያዝያ ዝተዳለወ ዕለታዊ ዜና ስፖርትና በአህግራዊ ማህበር ቅድድም ብሽክለታ UCI ተቀባልነት ካብ ዝረኸቡ 4 ውድድራት ሓደ ዝኾነ ዙር ኤርትራ 2017 ጽባሕ 3 ክፍልም ኣብዚ ናይ ጽባሕ 3 ፈላሚ ናይ ዙር ኤርትራ ውድድር ተቀደምቲ ካብ ድባርዋ ተበጊሱ ኣብ ከረንዛዝም ናይ 127.7 ኪሎሜትር ውድድር ከካይድዮም ኣብዚ ሓለፈ ሳለስቲ ፈንቅል ቻሌንጅን ማሳዋ ሰርኪትን ከም ዝተኻይዱ ዝፍለጥ ኮይኑ በቀድምት ማል ኣስመራ ዝኣተወት ሃገራት ጋንታ ኬንያ ንቁጽሪ ተሳተፍቲ ክለባትን ጋንታታትን ናብ 11 ክከተብሎያ 5 መድረኻት ዝሓቆፈ ዙር ኤርትራ ኣብ ገሊኡ ኣብ ጎላጉል ዛዘን ብምዃኑ ሓያል ተወዳዳርነት ኣጋይሽ ጋንታት ክራዮ ከም ዝኽእል ገምጋማት ኣሎ ኣብዚ ሓለፈ ክልተ ውድድራት ተቀዳዳ
ቀዳማይ ኣምሮ ቪታ ፔር ፓውሎ ፊካራ ንፈንቅለ ቻሌንጅ ኣባል ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ሳይሞን ሙሴን ድማ ንማሳዋት ሰርኪት ከም ዝተዓወትሉ ይዝከር ዙርያ ኤርትራ ኣብ 2009 ኩሉ ዘድለ ሃገራዊ መለክዒታት ብምምላእ ድሕሪ ምጅማሩ ሎም ዓመት ንሻብዓይ ዓመቱ ይዝካየድ ዘሎ ኣብ ታሪክ ዙርያ ኤርትራ ኣብ 2009 በረኸት የማነ ኣብ 2010 ናትናኤል ብርሃነ ኣብ 2011 ሜርን ርእሶም ኣብ 2012 ደቡብ ኣፍሪቃዊ ያኩስ ቫን ረዘንበርግ ኣብ 2013 መክሰብ ደበሳይ ኣብ 2016 ድማ መርሃብ ጎይቶም ተዓወቱ ኮይኖም ከም ዝነበሩ ኣይርሳዕን